السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، گل و شاداں باتے، ہچبر گم مگنداتے۔ آمین ثم آمین۔ من اتکگاں لوگ ءَ، ننک ءِ مات ادا نئیں۔ فاطمہ گل بی بی ءِ حوالو ایں ننک۔ فاطمہ یا چنڈینگ نی۔ زامران ءَ فاطمہ افشا ءِ برازتکیں۔ فاطمہ چارا؟ فاطمہ۔ شرافی ءَ چہ اتکا پپی لوگا۔ آ کوشیں اے منا چنڈینگا۔ اے؟ اے؟ اے جولی زامران ماتے۔ زامران واسطہ زرتگی پنگو ءَ نہ وپتا۔ جولی اڈ کنائینتگی۔ ہرچ نوکی چاروکے منی چینل ءَ آئیگی، منی چینل ءَ سبسکرائب بکنے۔ شمے منتوار باں۔ فاطمہ شوق شوق ءَ چنڈینی۔ شانی مات برزائیں چارا چے کنگا۔ زامران مات گد ششتہ تاپا دیگی۔ گل بی بی مات ادا چولا چکن کباب بنائینگے۔ افشا۔ چکن کباب نیست۔ چکن پر کتگ انتی لاڑ و دیگنی۔ شنی توکا مان کتگی سیاہیں مرچ۔ پلپل چپتگی نا سیاہیں پلپل۔ دگہ واد۔ پہلے ککڑاں مرگاں لاڑ داں۔ سیاہیں مرچ و واد مان کنتیں آپانی توکا۔ باز آسانی طریقہ ایشانی اڈ کنگ بی، آسانی کا جنجٹ نہیں۔ چک بی شاں باز شوق سرا وراں۔ مزنی کسانی چک۔ چکانی بی پسندیدہ ایں گل بی بی اے چیز۔ مرگ لاڑا یعنی بٹاٹا یا برگی بٹاٹا بی لاڑ داں پدا ہمشانی گما اور مکس کنتے۔ بٹاٹا الگ لاڑ داں، مرگاں الگ۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئے گے، چینل ءَ سبسکرائب بکنے۔ ویڈیو پورا چارے، ریسیپی باز آسانی، ورگا بی وشیں۔ بٹاٹا چوش ایڑت ایڑتا بریں، پد لاڑ دئینے۔ شمے درستی چاروکانی باز باز منتوار، شما منی چینل آئے گے، ویڈیو چارگے، منا سپورٹ کنگے، لک لک منتوار شمے۔ یک شان چوش منا سپورٹ بکنے۔ یک کپے مرگ پراں، یک کپے بٹاٹا پراں لاڑا۔ بٹاٹا بی لاڑ دئیگ ٹیما واد مان کنے۔ مرگانی توکا سیاہیں پلپلاں چپتگیناں نا، سیاہ مرچ گوشنتے۔ سیاہیں مرچ واد مان کنے لاڑا۔ بٹاٹانی توکا کلی واد۔ اے نہ کہ لاڑ کناں، ما اسحاق کپودراں چاریں، اسحاق جان اتکا وتی کپودرانی ورگ دئیگا۔ چی ڈنا کشتگاں کپودر؟ چیا؟ سردی روچا دئیگ نے، کشتگاں تی ڈنا۔ بال نہ دے چیا؟ بال بیگا۔ چی ٹیما؟ بیگا۔ مچی ما روگی۔ کجا؟ ایوارڈ ملگی مرا۔ اے کباب ما بنائینگے، سادہ ایں کبابے، اکا مسالہ والا نہیں، شی مسالہ مان نبی۔ چک بی باز شوق سرا ورنتی۔ منا وتا بی وش بی کہ سادہ سادہ ایں، منا سادہ ایں ورگ زیادہ وش بی مسالہ والا چے۔ کبابانی است توم چوپگیں، توم مان بی دگہ کسی مرچ سبزیں وش بی، مرچ مان بکن، بلے چک سبزیں مرچ نہ وراں، ما مرچ مان نہ کنگنے۔ گل بی بی چش مرچ نہ وا۔ مرگاں لاڑ وار تیار بیتاں، نی مرگاں اڈاں کشنے، ریشہ ریشہ کننے۔ سجیں اڈاں کشک، خیال سرا کہ چک کبابا وراں، چکانی دپا میایاں اڈ۔ سجیں ریشہ ریشہ کتگاں، بورینتگاں، ایرت ایرتا۔ پدا بٹاٹا ایشانی توکا ہور کنی، مکس کنی۔ بٹاٹا بی میں گوشتانی توکا مان کناں، سبا ریڈ چا۔ بٹاٹا شیرکنی وا۔ بٹاٹا و شیرکنی بی۔ ایشانی توکا زیادہ مسالہ مان کنگی نہیں، مسالہ ایشانی کلی ہمیں سیاہیں پلپلاں۔ دگہ پیمازے چوپے مان کنے۔ کسے سبزی مرچ وارت کن، سبزی مرچ مان بکنتے، بلے ما چکانی واسطہ بنائینگ نی سبزی مرچ مان نہ کنی۔ زیادہ مسالہ انچو بھی مورے۔ میدہ پاکستان ہر دومی مردم میدہ شکاری۔ میدہ مریض، مسالہ شر نہیں زیادہ۔ تم داڑا سیاہیں پلپل۔ تی دست سوچا، مئی گما ایرت کنے۔ پورا مکس کنگی ہیں۔ تم بھی چوپگ مان کنگی ہیں، ادا مکس کنگی ہیں لاڑ توکا نا۔ سیاہیں پلپل لاڑ توکا بھی مان کنگی ہیں، پدا ادا ملائینگ ٹیم بھی 2 چمچی مان کنی۔ ترسگیں سبا واقعی مسالہ یعنی کشگا۔ واد بھی کمی مان کنے، اوادگ تاں۔ من چارتا۔ بٹاٹا بھی اوادگا، گوشت بھی اوادگا۔ ہمیں کا واد مان مکنے کہ ورگ مبا۔ پورا مکس کنتے شاں۔ آرت پیما لیز دے گی تو۔ ایک ترکینی نا پلیٹ توکا، کبابانی ٹکیاں بنائینی پدا ایک توکا مان کنی پچنی۔ ایک توکا واد دگہ سیاہیں پلپل مان کنگی، پلپل پاؤڈراں، چپتگیں پلپلاں۔ سیاہ مرچ گوشنتے نا اردو ءَ۔ چہ مکس کنی، کباب ٹکیاں اڈ کنی، ایک گوما مکس کنی، گڑا پچنی۔ کبابانی مین چیز سیاہیں پلپل دگہ واد آں۔ ہمے دوئیں چیز مان کنگی ہیں۔ توم کمے چوپگ مان کنگی ہیں۔ سادہ ایں ورگے، چک شوق سرا ورنتی۔ ایکا اگر شما گوشے ما الگ مکنی، گوشتانی توکا مکس بکنی بھی مکس بیاں، گوشتانی توکا مکس کنی ٹکی بنائینی تینا پچتے۔ بلے ما ایک ڈنا الگ ایر کتگا۔ چکن کباب تیاراں، دو ایک گما پکنتی، یکے بغیر ایکا پکی، بغیر ایکا بلے وشتر بھی اے، کسانین بغیر ایک والا ایں۔ شما بھی ٹرائی بکنے، باز وشیں چیزے، چکاں وتیگاں بدیتی۔ ہمدا چہ وتی مرچیگی ویلوگ ہلاس کناں، امید کناں شمارا دوست بیتاں، ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا۔ انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔